ماشاءاللہ بادشاہ سس بادشاہ خدای خدا نا رسول اندا زمانہ نا بادشاہ سس بادشاہ ناصر نوز د ضعیف دا بادشاہ نا قانون انت صوبنا بش مسک سیکنا صوبت محال بے نیران ارسٹے تا 20 چوٹ خلق قدرت اللہ نا خواجہ پارنوز دانا کارو کسی بندہ سک دانا شارٹی سے باغنا تو مالی سک تو اسی وقت اس مسندہ صحیح لشکر پیشتمار مستدا زمانہ و کلوی سردا سائنو پگ انتظامہ کو اعتماد بادشاہ کو ہنن رہیں گارا تو پیشتمار اندہ نیاڑی دم پیشن صحیح چکر سے یا تو اندہ مالی نا مسجد داستو آوار تمہ حکم اللہ نا صحیح نا ریڑے اندہ نیاڑی شروع کرتے نا گلے پائے کنے باز خلے کے پائے کنے باز خلے کے پائے کنے باز خلے کرنا قصتا جاری سک تو مالی نا مسجد توار کرے انت کے خلیق میں پائے بس اندن حقناک ظالم سے خلیق نے پائے افسوس نما آرے اگے کنا آرے مسک ینا 20 موچڑی کے میل اسپند بڑھ سے سٹتا قدرت اللہ نا سعید بادشاہ رغان توسنے بنگن نا ایتا تے بس داڑے تے نا خلقٹی یکدم وزیر گدرا پار شاباسن مالیت برک وزیر نا سعید مالی امنگا نفے نے برگ ننے میں انت سے کہ بادشاہ خواہد کنے رچا خبر افو غریب خلیق تین کے اللہ نا حکم سیدہ بسنداڑے سلام علیکم وعلیکم سلام بادشاہ انتے کنے خواہ سس پارے خواہ سٹنے مسجنا نے سانگیت کنے مسجنا سانگیت سے تفے سے جنگنا تیاری کرک انتا قطرے نے اور امر کے مجبوری نیٹ کس کو ٹفسا کروئی قدرت اللہ نا دادے مجبور کرے ہو کرے سانگ مس دعا فاتحہ مس پارے بابا انتس کنے ارے مالس دولتس پاری تیونے کنا نکائے داسائی مجبور غریب غریبے بیوس مسک صحیح نکاح مس بادشاہ خوش خوشحال مسک شاما خاچا سو بنا بش مسنا ای تستاٹے تافے چوٹے صحیح کٹھو پہ فیب مالینا مسنا کاٹ مٹی وہ چوٹے خلق تا تو دا حیران مسرات الک دوٹی تپانتے خلے سک بھائی نے خبر اف پایا کنے خبر افک پارے نے خبر افک کنا قانونی بادشاہ اٹھ کنا دا رواج کنا دا طریقے ای ضعیف سو بنا 20 چوٹ خلے و حق بے نا حق ادا قدرت اللہ نامس خواجہ پارے نس دا انداڑے تینا اندہ ایتا تیٹی مٹو مائی پارے دا سنی دون کرک کنے اینو خلپ کوٹونا تاٹیوم پوس کن داکا ہنان مسلمی کو دیا پیشت منک کانا تینا اوراٹی گڑا خسک پائی گڑا ایڑے نان مسیدینا مرور 60 چوٹ خلوٹنے پائے خس گڑا خس کے خلے سخس قدرت اللہ نا خواجہ دا امبل اندہ کا صحیح تینا مائی تو خوش خشال مسک مسیدیتا گدرنگا چارمی کو دینا روراٹی افے چوٹے صحیح کٹھو پہ فے کاٹ مٹی تال کدوٹی پہنتے خلے سکنے بھائی دا اینے پاتوٹ کی خلے ونے اینو تو 60 چوٹ مرور نیٹ صحیح جٹو دا چیڑ تسر مائی پارے مڑی پیسا سلندہ رواجے تینا اللے جوانے کنے خاندان سے اس خاندان مرک پارے دائیت مرو فی خلوٹ نے نیٹ صحیح بے وس مسواجے پارنس دا مائی تستا سے بیانس پارے افسوسے کا ای اسے مالی سے نہ مسلٹ غریب مسکین سے نہ اٹھ کنا نننا نیمغانی نکائے بے سانگا نلکس زور زبردستی کرے داسا کنے نی موچڑی کٹ خل پیس توڑس کا کنے توفم کٹ خلیس نیان عرفو کوف ولی اوکنی بادشاہ سے سجنے طاقت سرے چو بول رانی برام کرتا برک بڑا نی امود 20 موچڑی خلے سینے مننے وا قدرت اللہ نامس خواجدہ بادشاہ سے دائی تو دے تب تیتا غیرت تا جوشتی بسک چوٹے بٹھے پیشتما کی چوبول رانی اتروٹ بادشاہ سے اٹھورا دن نا مسڑے دے رسے داکا پیشتما سائیں ہر فسا نیٹ پائے کور ملتانے خنانے او بادشاہ سس خنیو سسک وزیر وکیلات تو نے تینا اینا ہر فسا یر چوبول رانی دے رے دن نا مسڑے پائے خون خور بادشاہ نا مسڑے چین نا بادشاہ نا مسڑے پیشتما سائیں نا ایڈے سر مسک نیٹ سال قدرت خدا نا خواجے پارنو سیڑے نا سر مسک سر مننگائی تو سائیں
سلام علیکم وعلیکم سلام بادشاہ بشمس عزت تست چائست بادشاہ سے آلوال کرے تو پارے حوال انا دے بسنٹنا مسرنا انت شرطو اینا مسرنا سانگنا آلنگ کے بسنٹ پارے بابا نیدا سا دم درنگانوس مرام برے سا پند کرینوس ارادے مسدے مرک جوان دم کشے سائی کر گڑا پار اٹھنے پارے نہ کنے پار زور سے خائیات پارے بابا کنا مسرنا شرطو کبینو نیان باز مرو واپس اڑسیں گے نندوں کے بسنو سندنے لین نیٹ سائیں دا امبل بے وسمس خواجے پارے نو زور تے خائیات پارے نی داخس کے بعد زور تمس مسر کنا ہیت کپک ہمو ننکان کے بالغ مسنے لائق مسنے ہمو ننکان گنگ مسنے محالو جوان سک نی داخ کننگا ٹیوس نی دا مسڑے چار ریت ننکان کرفیس اسی ننٹی چار ریت کرفیس تو صوبنا نائے بالکل ہفتے نائے در نکاح نے خوانوں پہ نیا حساب کتاب صفر اگے دادے عید کرتے تو دون چک خلوا دون کے چک خلق سائیں دانا کوٹ دانگا نینگان تفو کے دانا خواجے پارے نو سنگرام با دون سنگرام بارو سرغاک بندغ آتا پای خانے صدا انتو پای او خانے وطا بندغ نا سرغو بادشاہ تاکی او پای دا کل بندغا کندہ مسل نازی آئینانو اگر عید کرفیس تو صوبنا افل اینک نہ ضعیف ہے نہ نکاح خوانے نہ مصوبنا ٹیمٹی تینا در عید کرفین کتویس تا لخین خلوٹ انا کوٹٹی انم دافتیان ودی کفیس کنگورا کروٹ پارے صاحب بالکل کنیم قبول ہے قبول مسائیں دا کافر درر تیڑے گودی صاحب سائیں آر سنگار میکب سرخی پوڈر کروک باقاعدہ گانو تفوک پچاک بیر فوک کو مزواک خلقنے سرما کرنے جوڑ کرنے تینے تخت نازیہ طولو کے دا بس دا کا سائیں سلام علیکم گودی صاحب وعلیکم سلام دیر کے قصید کپک چار گواہ طولو کو ننے نندرس تو سناڑے بائے خٹ کرے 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 اچلاسیان تمتو دے ٹکتس صوب تما تو صوبنا سائیں الکرتانا کا ریشتی شاغر دستارے لخٹی تگر رسا پنجہ ترسا درستے سرط بادشاہ نا دوٹی بادشاہ کشا زغمے تینا اس بسک کے خلے و لخیت تو قدرت اللہ نا بادشاہ نا وزیر اناڑے بشمز لال بادشاہ دانا پنسک خناتس اسین و ورناس زیبا و خوبصورت وسک پارے بادشاہ صاحب داڑے اور دا کوٹٹی نے چڑ بندغا تا سرغاک ٹنگو کو کنگرہ کرے نستینا کوٹٹی خلصا اینانوز دا کھلے انا اتنا زیا ختم کرس ننا حق مریک نے تو ننا وزیرن باو پیرغام پشتا تیان داڑ کی اینیان مافی خواہ و دانا سانا توروے کنے آتے پارے وزیر اردہ نرو انو ننا شکایت کس کرو یعنی وہ لکھتی تا انا خاطران خلقت کا سمپ حوالے مسرنا تف قدرت اللہ نا خواجہ دانا سائے وزیر بچے فے داسا دادے سرنداڑے حوالہ کرے خواجہ پارنو سندا اولی تا خدمت کرننگ نا اندہ حساب کتابٹی لگا بے روتے کو کتر کا کے کو لیتے قدیم تیک لڈاتا کر رہی کو بادشاہ سسک ساتھ تو بچہ لیکن حال تا کچھ کانگندم سنی داسا رہا تا کسلو یفق خاص گاہ تینا مون سالس دادے گدرنگا سالس کا دادے ہچو کوئی دنیا نا پین کاربار سے نا ضرورت مت ریش داڑے بسنے بروتا خنتیان خواجہ مچاچی کا جنڈاک شیف کو پغاتیان بوڈان سوری خاص گاہ نسٹے چوٹا کرنگان ہونا ننو دے کارے مننا دے خدمت لے ریان تسائے تا بچے فینے وزیر مائی تا پھٹا کو پین ادا قدرت اللہ نا مسخواجے پارنو سلے او دے ہوتے نا دندو تو انداڑے مشغولے اسائن سائن بی بی تیان مالی نا مسڑے لو مستنا بی بی تے بلاتے اطرفے بٹنگا تا بسر داڑے پارے انتے گودی پارے گودی کنمورے ای تو نما چوکری سے نا مسڑ سٹ ایتے وہ خبر دا ارنما آرانگی نا ہری اسا سال اسا سمونی آنے نا نن تو شکر کشانو کننی اللہ چھٹی فی بھائی نہ اون مفقید نن داڑے 20 زالبول اسی کوٹنا تاٹیون دا نن کل زالبولن مادونن کوئی ننیان دنیا نا باست خواست اسمرو بادشاہینا نن بیریانن تکینا امر کے مرے ڈکن استوری پہ گوڑا ننا مکین پہ بشے بکان رندر تیار کبوتین نی پاسکان
حکم تسر سائیں چوکیدارا تیا شاباس ننگ کے 20 تلی جوانو داڑو خلو کو تیار کرے نریان تے جوڑار سائیں نال کر پھر خواجہ پارنس آڈر مس درزی تا پارغا دکاندار تا سیٹا تا پارغا سائیں ملیشنا 20 جوڑائی کتنا وردی جوڑ کر نری نیو دستار تفیر خواجہ پر نکلیو بروت نکلیو ریش بینار موزغا تے سائیں بسم اللہ کر نننا نیمغا دا وقتا مخلو کے خاچ فیر ارکس دانگیں مس خاچار چپ کرے تخیب تسو سوار مصر سائیں پیشتمار دا چکے سا خواجہ پارنس مزلاتی علیسا نیٹ سائیں قدرت اللہ نا از دے خلقر را دے پنچ دے دے اسے رنگٹی ننگٹیو اسے وقت اس مس بس سکے خواجہ پارنس شام تماتا بلو میزل خلق سر دم درنگار مالینا مسر مونٹے لونا پدتو یرا سے پٹ سے میدان سے جوانو صافو سلی سناڑے توار کرے پارے گودیے تبو حوالات تینا پایا انداڑے مچے آرام کپن پایا او نامرضی بلا نیوز دڑنگار لیتے انداڑے خواجہ پارنس قدرت اللہ نا تو بٹر جاگات تینا مچیرا آرام کن چپ کرے رنداڑے خاچانو گرا سے تو بفکتا ہے ان یکا خلی ظالبولو دا دلے رسسک تو دا اناڑے ان پارو تے کاٹ ماتا نائگوانا سے تسو توار کری او مالی نا مسڑ دا بشم ڈرکتس بشم صفے توفن کے شاغا سائیں کوپرٹی زغم شاغا کوپرٹی روان مسک تو دا سنگتاک بشم سر پای برینی تو نے پای نما ضرورت اف چپ کبو دوست سے رائد کے وئی تو تبرے و دشمن سے بادشاہی سلاک کن تو تدو اران کا ایک ننیان دان ناڑے آرام کرے رو اینا ایڑے خناو دے خواجہ آلوال کرے تا انت سے سرانگ امبرے سے دیروس دننا ماروس پنے دیرے پائے پنے کنا اللہ جندے کنا اللہ خدا نا اس میں سنٹیا نے خدا نا اسم کی کنتو برکان پائے ارانگی پائے کنا زائفنا چنانا ریسا کو دردہ کو تا دائی افق افے سائیں مالینا مسڑے داکا خواجہ چکا اوکا ایکا درے رغنا ماسا ہمیڑے خواجہ پارنس ڈڈر سے نا تاٹی پیفت تو دا مائی ریس کننگٹی اناڑے خواجہ دا مائی شروع مس سائیں اسی چنا سیرٹ موسیق دے 20 سی چل یک چنا خنا قدرت اللہ نامس خواجہ پارنس دا چلو یک چنائے تینا خنا پارے دا اس کا ارے یا بس سے پیدا سا چھٹا رو افے سائیں بشمس خواجہ دودھ تینا سلو اناڑے مرے دیر سانتران گانا ترو داڑی او کا ایکا کرے مچے بشمس روان مسل تو ڈوٹی پائے رنگ پائے کاف پدا خلقا تینا سنگتا تیا پائے اون تو امپ تینا حق کے پار کے نا حقا خس جوڑ مرک ننے تین اے سرخی سن چاندی تے سرخ پارے بابا ای دافتے بالکل افپر ای بادشاہ سے اٹھ کن تو کوئی گڑا سے نہ کمی ہے فرگڑا گنجے نن تو ای اللہ نہ پنکے اللہ نہ اسم کے بسنٹ می اللہ نہ اسم نہ بارٹ کنے پارے نے وس کرے نیٹ سہی زدس دانا زدس نا آخیرہ زور تمائیات پارے دا سانن کرک پیسہ مال دنیا دولت دپے سا دا چلو یک کمی کو آخری کو چنکا تارے دادتا نیا بشخدر تا پای دادے تو ای خناٹ اے مستی اینگان کلتا ظالبولو خنار دادے خننگائی تو چپی مرے رخنگتا پیشتا میرا خلی رہا ہوگر پای حکم کے وطب پہ ایک نا جسمتی جن نسو پیشتا ما سائیں افیتے نائے خواجہ روانا مسل آئینا ایڑے سنگتاک تو سنو انتظار تیو دا اینا اورے کرے خدا خلقتا مڈی امو دسک رانگینا کا امر کرے کا نندا پدا ایننگا نا کسرے تپن رانگا نا مکین نا اگوانا بس سلام علیکم وعلیکم سلام بش مصر پائے اورے کرے ننداڑیا مصر اسٹرخ کریں پائے خلی پا بچڑا آفق دیر سس انتسس پائے دوست سس ہمیں ننا چنکینا زمان نا بس مچینا ٹیتو تا ملاقات کرے جتس مجلس کریں دا سبری مچے آرام کرے صاف تما بش مسور روانہ مسور پیشتمار نیٹ آخرکار نیٹ سہی نارے میں پیشتمار میں علاقہ ٹی بادشاہ نا علاقہ ٹی پیشتمار تو مران دا اولی تا دنزے لوڑے دراپ دریپے تا بننگ ٹیو
قدرت اللہ نا تو اندہ وزیر وکیلا بادشاہ خنار بلو گوڑوس بلو لشکرس بنیں گے دوربین کرے رہا وزیر توار کرے پارے صاحب لشکرس تو بادشاہ پارے پائے بسڑے کستیزن انتپاسا پارے صاحب بالکل خنتے کا کشش مادونو پارے شرطن تم درست مرے رہے داخل ستائے دے نری نو ریش بروت دستار زغم توفن کل سلاک پارے نبابا دا مادونو ادا قدرت اللہ نمس نیٹ سائیں دا خواجے پارے نزدافتا ایت اقرار اندہ مسک پارے دا واٹ رہا تا پولا تی پرغبو اگی مادو مصر تو برے رہ خلی رہ تور رہ اولیت تے نا نری نہ مصر تو یکدم اے پار مرے گا تو انا جن سائیں اندہ کا پیشتما اینا بادشاہ نا کچاری ٹی دائی تا تے بنگڑ سنگا بس مالی نا مسڑے پارے خبردار مرے دونو سوال استخانو نوا کیرے کے اولیت تے نا تور رہ سنگتا تے چک خلق پارے ار رے دا پولا تے پرغانو نوا تور رے اولیت تے ارکس نما سلیس مچ سلیس رے فائر کی ونوی ادا قدرت اللہ نا خواجے پارے نز دافتانا کسانن بسر دا کا سائن دا افت جو اسر افت واٹرنا پرغار پولا تی دافتیا نیپار مسر اسد دکا قدرت خدا نا سائن دا کا روان مصر بادشاہ توار کرے وزیر نیتو دا سا کوڑا مصر پارے صاحب بالکل خنٹ کا کشم مادونو پائے گڑا پائے شاباز دافتے کے بوپ غالی بالش تخبو ایسور سائن بادشاہی غالی تی تالان کرر دا کا ایڑس کا بوپا تی شاغار بالش تخاری کتا جن توار کرے پارے دا غالی تی اتوسرے نمی درست کی رہا خبردار مرے سنگتا تی توار کرے پارے اررے دارنگ پیری شاغار اولی تی سائن 20 نریان نال تی تو دافتا زیٹ دا حسا بڑوا تی خسیساتو یانتا بش مصر بابا طول بو بادشاہ صاحب دا جاگا نمائی نم کی شاغان جاگا پائے بس کستیزن نیام بارو دنیا ٹی باڑی و بادشاہ دنیا ٹی متنے دنیا چرنگاٹ بسٹ نیام بارو بے غیرت خنتنت نن ظالبولن نن کے بوپ غالی شاغان اس بادشاہی کرسی کٹر ادی خیسن چاندینا کرسی اللویتو نے ایہنو پلاسٹک نا توسک نیانم بس سکنا پارغا نیورا سکی نی انتظت ایتیونی کنکے سنو داڑے بوپ غالی شاغان اس پارے وزیر مخراف پارے صاحب بالکل دا ایتا کفز ما دونو یک دم سری کتا خیسن نا کرسی تخار دڑنگار تو سائیں نظر تینا شاغا کے امبل انداڑے کی خنا لال بادشاہ رس گئے تھا بس چور چوکا رست کرے تو سائیں رست کرننگ آئی تو اے رست کپ پسد دا رست کرے دا جاتو سسک یک دم خنا تا کل تست پارے شاباز دانگ بر پستے دا ناروتی اننگر فدنانے چنک ازائی سے اجی صاحب انت سے حکم کرک پارے حکم کنے کاٹ میں نے بٹے تسائی انہ کا چابک من شاباز دا اولیے کنا چرف خیب تبارے افے اولیے دا کا خواجہ پارے نو ذرے تو ڈرگی اس کا افے تو کا خواجہ مدا مدا چرف سا واگٹی تل کنے خیدے تبار فیس بس حکم ٹی تفین تو شاباز اولیے جوڑ کا اولیے ملا اولیے تف اولیے بے کر قدیمیت بس داشت ٹنو کرنے سوئے تداد شولانے ادا قدرت اللہ نا خواجہ پارنو دا کاربار ناڑے جاری مسک بادشاہ نا وزیر نا تا لگا داوا پارے بادشاہ بالکل مادونو کنا خنتی کشی سینے پاوا دا مادونو نرینا افت پارے تو دا سا انت پاسا مرکن پائے دا سا انم کرک داکتے کے سی شردی حلوہ فرنی مائچ ہننو تام جوڑ کری کتا مادو مصر تو کنیر نرین مصر سو برنج خواہر یہ وس کہنتی ہے نا دا تو ملائکی کو ملائکی قدرت اللہ نا مس خواجہ پارے نوز دا یکدم دا دے جن پارے مالی نا مسجد خبردار مرس دا تام تروری کنما دافتی کنگرے علیرن میں سنگتا سے پارے اررے کیسے نما سے باخو سسی لکمز کنیان مستفیرے خائے نما کشوٹی سنگت اگدانا مون ٹینو نو کس کنو ارے وہ کائنگ محالوانی دیر مسینا داشتی و بندغ سے سائیں قدرت اللہ نا بس خواجہ پارنز داڑے اے سری کتا دا تاماتی سائیں تخار موناتا افے سائیں وہ ڈونگا نا بائے خساتا اینا افے خساتا نندا سا شروع مسور 20 بندغ نا مونا تاماک تخنگار افتفت قسمنا تام تخوکو
دافت صحیح خسر ڈڑنگ ڈڑنگ آ رہے دا ڈونگا تا تینا مون ٹکار بادشاہ پیشتما بابا انتے دون کرننگ ٹیورے دا کانا دا کادو دا ورغاک پر بس کستے دل دا اس نیام بارو دنیا ٹی افق لنگڑ سے اس کنا جاگا بس سرے نرینو نا یا ظالمونو پلام پلام بادشاہ تا ماں کنی لال بادشاہ اٹھ ارے نا تینا پینے پارے نن بسنن نا مسن نا شرطاتی یا لخت تینا یا سنن تنن کی کاتم تینا کانا نینن کی سنن ستاڑے شردی شاغ سمونا ننا سیتی سمونا ننا نینن دونو خلقلو تامیت سنن خیرت مسنن ظالمونن کھٹارنے تو گنجاک بادشاہ یا ہچڑا فیتو نے نریننا کارن سوئے برنجے خوراک نے یکدم سائیں میشک تڑنگار کباب مسر سیخ مسر خواجے پر روشتاک پلاواک تیار مسر تخنگار کنگر وزیر اعتوال نی تو کوڑا مسر پارے صاحب بالکل کوڑا آفٹ لیکن شرطا ختم مسر نی سچا ہی کوڑا با کی بالکل دا ماں دونوں چا بتائی قدرت اللہ نے مس خواجے پارنس دالش کرنا انداڑے سائیں جٹس مجلس مسکو کم پدا بادشاہ آلوال کرے تاکہ ننا مسرنا شرطاتی اب سنن ان شرط مسرنا نے پارے صاحب نمدہ سا مہربانی کبو اینو نانن چپ کبو آرام کبو ماندہ مسن رے پگا جوان صحیح مبو پل میں ایلو دے مستمی کو دے تاکہ نم جوان مرے رے دم درنگان رے نما خدمت کن پارے نن بطن اندہ خاطران پار مسرنا نے شرطاتے پائے مسرنا کنا شرطا کنا دو چک خلوا دا کوٹ ٹیوا چک خل کرا پائے اوفتی کنے نشان تفا واسے ٹسٹا بسنو یہ 20 تے سنو ٹسمونی تیونی شرطا تے مسرنا نے پار پائے شرطا کرنا دو کہ ہمیں نکم بالغ مسنے ہمون نکم گنگ مسنے عید کپک اگر ارکز دادے 4 عید کرفے اسے ننٹی سو بنا اونا نکاح خوانے نہ بسو تینا ایران کا شیفی کا بڑزائی کا پارے بالکل ٹھیک ہے اگر عید کرفن کرتے ویسے لکھے خلوٹ پارے صاحب بالکل صحیح کرے شابہ دریا تا افیر تا صحیح را ورنہ دا کا لگار مالا تک بڑزائی انار در ریڑے گودی تیار ہے تو سنے گواک تا تو سنو قدرت اللہ نا ایڑے نار خواجے پارے نس تو اندہ جن صلاح کرے روز دا کسرت کی دا سا عمر پارے دا پارے تا پائی دا سا کاوا ہمو گوپا تو سنے گودی صاحب یمونا کیرغام پہ ونی برے سلامیت سیوالے کرو ٹالوال مرو کساک شروع مرو گوڑا نی سوالات تینا ترسا کرک پھر غنطا دائنا میرے سائیں یکدم جاری مسلک تو دا بس لگا مالا تٹی دا سرکر تبا دا گودی ہونی بس نم واپس نبو السلام علیکم چو بول رانی نا اندوستنا بند پارے والیکم سلام برلال بادشاہ نے خدا ترے ننے آسمان نا مونا ٹورانی زمینم بسوس آیاو بسو اے توالات تینا پارے حوال کن تو سوالو کنا دا سوالنا جوابے کنے تل ورے کپ پکی کاوا پارے پاوا انت سوال سی سود جن نیت کرنے گٹی گودی تو سنے حیرانے ورک دا اینو کنا کیرغان آواز بریک قدرت اللہ نا مس خواجے پارے نظام بلندہ کا سائیں شروع مسک پارے گودی صاحب 4 ایلو مسر اسٹا اسک خواجے تراکانس اسٹا اسک زرگرس اسٹا درزیس اسٹا فقیرس دا ہر 4 پیشت ماری ار زندگی بر نن سندے خنتوے سن انتنن دکال مس محلو کا کل نرارینا رمونگی دا سنگتاک پاری ردا ننکال دا کا پیشت مار سا یا پھر چینا میزلے خواجہ امتسا بٹسا اوکان خواجہ خرزانانے کا نتا چیان جہاں پانی واند کوان نار کلن والا جنگلٹی اناڑے شیف مسور بے وقت مستا تو اناڑے صحیح خاخرے تینا لگ فین توسنو دا اسکانے کا پوس کن دے دیگرے کیسے تا سمونگا بننگٹی کچیان سلام علیکم وعلیکم سلام تورے اولیے تینا پارے دا ارسنگ وسما پیدا وسمنا خیر سے ارسنگ نا نمیتی بو خبر نم گنو کرے یا سریال ہونو دے پارے انتے پائے داڑے تو خلغا سرے داڑے دہ بندہ ارننی کام پر گئی نم انت کے داڑے شابہ دا کام پہ بو یا بردائی پیشتم بو دونی بینٹنا پارغا یا دون شیفی مون کبو دا سلطان چرنگا رے کچی ہے وسمی آبادی پارے دا نیلین تینا کسرٹ پرغا ننے پرغو نیتو پرغ پاک نیتے کشت دینا مونو ٹنک پدا ای پارٹ تینے انکن ما خلاص کرے
او تے روانہ مسئلہ اینا دا ایلنگ پارے دا امبلے تو نن جواب تسن داسا توسن شام تمّا داسا انت سلائنما پای پاٹ کبو اسر سائیں پاٹ کر خواج دانگا نینگا نیسر بند منٹ تخار بلو خاخرس لگ سی سلام مسئلہ داسا تولینا جاگو ہی زغمات تینا کشار سائیں توفن کا تینا تیار کر توسر انتس کرے بس جنگے تو نہیں توتا قدرت اللہ نا مچی توسرو کپڑا سلا انا مسک پارے دا دسن منن کبو اسٹنا تولی جاگے مسٹ خاچر نانا آسے پارس پورا مسو دے بخاچی فینا پینا سچ بشمرک انا سلاٹی خواجے پارس سلام مسک تو فقیر توار کرے بابا دا سا ای کا وخاچی و ننا ارے فقیر ننا پچاڑی نا پارے ہمیں سو بنا ٹیمٹی سور نا بشمرون اللہ اللہ کرون اللہ نا پنیلون نمتے نا کاروائی کبو تو اندہ تراکان خواجے پارے نستوار کرے پارے ایدہ سا تولے اولی کو پارٹی نندے اندے دل بند خلین خلین نندہ شامن آخس کی تو سنن بٹین تینے تو غنکان توس خواجے لشکر خواجے نار خاچار مچی اناڑے دا کاؤ کا تو غلقتا گڈا لکتا زور تمائیا تا بشم صفے تفرے تینا اینا جنگلان جوانو راستو صداو پاٹس گڈا ایس بسک تو مرس کسے قدرت اللہ نا دا خواجے پارنس دا سب بادشاہ دا مالینا مسجد جنتو عید کرنے گٹی ہے دا ہمو سوالے تیکتا جان دسلیت توار کرے پارے تے خبر تینا اس گڈا سہیں پاٹس صدا و انداڑے کشا تشے ارے تینا اسباباتی شروع مسندہ پاٹے جوڑ کرنے گے دا کاؤ کا انتس جوڑ کے ونتس جوڑ کے ورنہ حرکت ٹی بندغس جوڑ کری خان باموس خاف مون خواجے پارنس نت دو اس بغا تیار فل کرے تندرو داسا اورا استارتی مستستار نا حسابا کسر داسا گڑی کو تو دا توار کرے دیر انما سمائے داسا ٹیم پورا مسنی خاچ و بشبو تو زرگر بشمس پارے باو کنے سمائی برے با دا بس خاچا زرگر بس مچے ناڑے توس چلوا خنچ تینا ناڑے خوش کا دیا سہیں دیرنا ذرا شاغا مونا تینا تیرا تو پٹے نہ چھوڑواتے خنافے چھوڑواتے ہم بٹے خاخرا دوں کی چک خل گیا دا انت گڑاس کرے نیتے خانی یارا وہ تو تینا انرے کرے پاش کرے تا نیز بھی اندن استوفیس نے انر سرے بشمزدہ تینا کشا سہیں ازباباتے اس بس جوڑ کرے شاغا دکانے خواجے پارے نزدار کے خیسنا چاندی نا پتل نا والی پلی سہیں دار کے توک نتنا کڑی دونا کنگڑ سات زیور انو کرے تا مچا نتیاں کاٹمس کا میرا اللہ تا داسا اورا یرا نن نیم مستدا دیر نما سمائے دننا لمبرے درزی بش مستوار کرے با کنا لمبرے بشمت درزی خواجے پارنو سناڑے مچی خنچ خوش کا دا کاؤ کا بٹے چوڑو منٹ خاخرا روشنائی مس چک خل گردا انت کارے مس کرے نو فیدامو نے من کرے سات آکتا یہ جنت نیتو نر سرے نیم رکیسا بشمس کشا خواجے پارنو سیس پچ سمونگا نیس بس انا پچان گود دادے پچ جوڑ کرے موغا بیرفے انا پچا نی کی تبا قائد چوٹ جوڑ کرے نتے ٹی تس موچڑی تیار کرے تو ککڑا ولی کو بانگے تس ادا دیرے سمائے دننا لمبرے بشبوی خاچے و ٹیم پورا مسنے فقیر بشمس پارے بابو داسا ننا لمبرے بشمس فقیر بس اناڑے خواجہ مونا تینا ذرکس دیرنا شاغا تو سنے انداڑے اللہ تذبے دوٹیے تا دیس چک خل گر دان تسی اورا آفے دامونے من کرے تیر دا پاٹ سے پاٹان جوڑ کرے نیتا ایمبلے سات شاغانے تا دا پچ بیر فینے تڑے فقیر صوبنا بشمرو سننا سنگتا پٹ کرو نیم تس کرے با نیتے نا کشے ہونرے اللہ تو کنے چونر صفا کن تو نا پینے نیان اللہ ان سوائے پین تو طاقت والا کسفل آئے نو کنے ملامتی ان سنگتا تا بچے فیسا ہو بچے پیسا بس ای با مستقمس بس داسا شروع مس فقیر نا سوال اللہ دے کہ یا اللہ دادے سا شاغ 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 ذکر شروع مس سائن ایک دا ذکر چلیں گا آخری کو ملا تا بانگاک مسور خواجے پارنس نماز نا ٹیم دے ٹک تک تو نا اگوان انگو دی اچانا سائن توس رہی آتا ہے امبلاک بش مسور نماز کرے والا چار سر داسا پنچ مسور
کسنا اولے آخر تبرو کسم مزہ کرو غریب نہ پورے امرو خواجہ پارنو جینا جیے الخو پیٹو پیٹو سردار قریچو مادہ مادو ورخے پادا بچا پتلا پور کنگا پتلا پور نلے کنے ڈنڈا سوٹا خوب تیار قدرت کنا اللہ نامس خواجہ پارنو دام بلندہ کا سائیں راسا تو سرلش کرنداڑے استا بش مسک افے تالے تینا یرنتا تیانا ترین مرے شتی ملٹ کیندا کا چانس کن راسا امپنا تینے بش مرے نم پنگو دی تالے دوان تپولا پہلے ینت سے کی بس ایس یکدم نتے بے غائی کتا خلق خواجہ پارنوس چار شتی جوانو چاہے تا بیٹ کرے چاہ کرے ناشتہ نیرانی کرے سائیں امپنا تیاری مسک تو داسا آسے تا سلک دوٹی تا پائے کنا زائی فوز اعتبار کرے پہ بس کستے در نہ ضرورت تفید کپیس کنائے یہ پائے کنا ضعیف ہے کہ یہ اول جوڑانو تے پائی سات شاگا تے پائی پوچھ بیر فیٹ تے پائی گنو پاٹ سک سات شاگا سنت کرے پوچھ شاگا سنت کرے تغیر پارے سات ہی شاگا تا ضعیف کنائے سائی حل کرتے نے اندارے جنڈ جنڈ ٹی خواجہ چکار تسرتے نے مچنا شکی جوانو تیری اس لغت نہ چھڑائے فو کوفتا مائی پاسنگا یا مٹیتا او چوبول رانی نا اند پارے استنا بندے تیوال کی دافتے ارزائی فدننا مسک دا تو تینے کس فیری بسنو ٹننا خاصران دا سوالنا جواب ایت کنے تو جن سوار کرے پا ضعیف مسمونا کہ اراست ساش آغا تا پخیر یا ایلو پچھ بے رفیتن کرے تدا سات شاگا تا یا جوڑا تا ہمیں مسیٹا نسیٹنا پینے الکک تو دا بادشاہ نا مسیل سک انصاف والو سس گنگس تو اللہ لیکن دا اسے امتحان سلکا کا بندگا تا دانائی نا خلقنا سائیں بو پر دینا سپنجس گونداس خلق تا پیانتا ایمانی تینا وشا ساتو اللہ دنیا شاغ کو نزائی فکس مفک جوڑ کے کاللہ دنیا سات بھی شاغر زرگرہ کرنے آڑی نا خفتے ٹی لیرہ شاغر دوتے ٹی لیرہ شاغر کسنا ضعیف مفق ضعیف مونا مس دردینا مس کیوں آنجے تتفی دا صحیح تشروع مس واہ واہ مس سائیں یکدم خواجہ تمام غاتے ہو کسر گواک تولو کسر دوننگا یارا سائیں شاغا ڈرامبو ڈریم بس دنیا مچا بنگ سائیں دہ تمہ وریمان خواجہ ڈگیان خرزانان کر خان کے بادشاہ نا مس اسی تسکرے نے کل خوش مسور یار شکر الحمدللہ داڑے کئی خونک مسنو انان قدرت کنا اللہ نا خواجہ پارنو دا واوا مسک تو گودی ورا سوچ خل کے دا جاگے چی خطرہ سرے دا جاگا غم بشمس پلنگ سس پلنگ نا دیا لگا امیڑے تو جن امیڑے نا کیر غانتا مالی نا مسجد بس اناڑے لال بادشاہ پینے تینا کرس لال بادشاہ بسک سلام علیکم گودی نا پلنگ پارے وعلیکم سلام بر لال بادشاہ نے خدا ترے بسوس ننے آسمان انوران زمین ہم بسوس پارے او بسوس پائے سوالات تینا انت والا پارے اوال موال افکن تو سوال سے پارے پارن سوال سے پائی لمن ٹسر پیشت مردا کا کان خواجہ پارے نسنن انم پورے اکل ننچی انار کسرا خواجہ نا کسری اننگٹی قدرتی اسٹر بسنا کا خواجہ گرام بارو دا پلی سلپنبا امبل امبارو سائیں ریفل کو پیٹی خواجہ پارنوس دا کا شکایت بس دا کا رہان تا خلق گدریں گا سلام علیکم بھائی وعلیکم سلام یہ پڑے نیم تے والک کرے سلام کنے تس نیم والک کے سے پہ آبا کنے سلام تے پہ کنے سلام تس چار سرال کو کٹارتی نہیں خوب داتے نے سائیں تسر انداڑے جوانو مچنا پیریس تو قدرت اللہ نا آسیٹی نو آسیٹی تاندہ بے وستوار کرے با مچ صبر کبو جنگ کپو امبلو دیو کائے ننگٹی رسیوی انتا اینا بابا نی برننی ان سلام را آسیٹی تسس پائے با آراد کنما بلا یا بلنی نما سلام اے پائی اٹھ بلا اے پائی اٹھ بلا اے پائی اٹھ بلا حال کر کٹارتے نی جوان سائندانے اینا امبلے پائے بابا برننی ان دیر سلام تسس پائے با آراد نما کے چنکائے امو دے سلام تسس ارستا پائی اٹھ چنکا کٹارتے نے پائے آخر دائنا توار کرے بابا نی برننی ان دیر سلام تسس پائے با نما راسٹ کے گنو کے امو دے سلام تسس اے پائی گنو کٹ اے پائی گنو کٹ حال کر کٹارتے نے خوب لٹتے سلتے نے دیتر چلو مشاخ پچاک مشی مونگ مشی کٹانو دوستی گرانو کٹانو تینے
اندا انعام کال کمبل دوٹی بابا برننا فیصلے کیسا کر کپے سے توار کرے ٹمبلا تے تینا آلے انم کرے نے گند کرو داکا پایبا خلق میں خدا اینا تا مردے چا خبر فرا علاقہ کا وکنا میزل مونٹیے انت دون چائے سٹن میں سلام تی توٹا ارسنگا بس اناڑے سلام علیہ وعلیکم سلام ادا تول بودا کا کنتو اعتبا والا تینا انت گنو کی کرے نوے ارشی اسی ٹانتا پایبا بنسی گنو کی کرے نٹ کنا اثر را ضعیف اسد دا دعا کا خاچا سس اسد داڑا کا خاچا سس تو ننیم مسک چلمنا زبردست موالی اسد ضعیفنا دیا حکم تینا چلے فیٹ تو ای پارٹ بشم چل میں شاخ جوڑ کرک کنا وزم شاخ کنیت کنی میل افینی آندہ پینس کرے دا اسد دا دعا کا خاچانے اسد دا دعا کا خاچانے زبردست دوست سر کنے تو اناڑے سائیں چمینیز لگ فینن مستنا زمانہ ٹی پلی تس کرے رہا ایونا خرینا تیلا تی لگ فیرا تو انا تیخو کس انا کاتمنا سرونا درین چا کسیٹی انا نا پوغز داخسو سٹا تما خننا کزیا تو یہ الکت دانگن دا دوئے تینا چکاٹ کیر کشیر تضائفنا کاتمنا کیر غنندا دے مرکیو خنکنا وشنگا تو ضعیفہ لک دوٹی ضعیفہ پو کسر کنیان کی دوئے کشا تو ایڑا مونیڑ سک الک چکا تورے دوئے کہوں پای کپے سرپیس یار دا اس مطو کنے دانگن چکا دوئے تینا دا دانگن چکا تورے کنے عید نیٹ کنے اس مطو سوفت ناراض کرتا دوست سر کنے کنا دوت چکار تورے رناڑے تو انا پو وشا خنے کنا سٹ فی خن سٹ ایڑی سٹ خن کنا دا دے خنے سا کورٹی دا گنو کیے کرن پائے نیو گنو کسی ارے فیر کنی کو آنے چوال نیانت گنو کی کرن اس پارے اونت گنو کس مسئلے بنس گنو کی کنائی ہے پاوا پائی اسٹ بادشاہ نا مار بادشاہ کنا درے سانگے کرے اسے علاقہ سے ٹی دا سہنگا نرسنگار بسر اللہ تا تا کلو کے رکننا سالم بری خننتا تو خیرو کلو ایلو مسٹمی کو داڑے راتو مسٹو چارتو گدریں گا باو پارے با اللہ نے تا تنے کلو زیادہ تا تا ہی کنے کلو وکیک میر کرے نے انہی آتا پاش کر بر خنر نے پیاو باو کاوا پیشتما سائیں دا کا تسر کنے الیس جوانو تیز رفتارو پچنا جوڑا سکاٹنا بیر فیر کنے ریفل سیار کوپرٹی کنا داسا دستارو جوان ٹٹ کرے ٹرائی مسٹ تو باو پارے کنے ابا ارخ کروری کنے اڈے جوانو تام کروری کنے ننوا وڈے راون کچٹ کنے بازرس جوفا کپیس مخور کاس کبین کبین سبک سبک امپیس اوائی اوائی امپیس تو یہ پیشتما ٹھلی اسوار ٹھلی افینے تینے اندر نیم بالے دیس میزلنا ٹکرس خلق ٹوراتا یار سبحان اللہ باو پارے کہ اوائی اوائی امپیسی تو پکا اوائی سے اٹھ دڑنگا ٹھلی انا جنگل ٹیلا کرے جوان مسجد پندہ ٹکرس سنادا پچاک سہیں دا صافے نخواجے پارے خبر خبر آرے پدہ عمل کن یار باو پارے اوائی اوائی امپیسی پکا اوائی اٹھ کشاک پچاتے بیٹیٹر نا جنگل اللہ قدرت اللہ نا خواجہ پارنز نیٹ مچی مستی ٹکر سیناٹ حد کرے نردہ سا علاقے یار باو پارے کبین کبین کاسی تو پکا صبح اٹھ جڑا افق افیر سہیں بندس تخات کو پاتے نا رائی مست داکا پلیشتماٹ خواجہ پارنز سیناٹ حد تی شارنا یار سبحان اللہ چناک نیاڑی کناڑے مچ دون سے یا دونن دیر کشر کنا والا دشتار اناڑے مسنے تو خنار پائم داشوما کمروں سے برے گنو کسے دے چانت سے پین سے توار کریں فلانی نہ دشتاری فلانی اناڑے اسا کو امینگی خواجہ نر رائنا خلقنا پارغا ای شرمند مسد یار دا سمونی ننگا تو شرمند مرے 8 بجے تینا پدی نسا تماٹ بندٹی دونٹی بند سودو تماٹ دونٹی دشتارے نا باوے تینا پارے بر کیوں گنو پندو یا سالم نے بس دو پندو پاش دو سامان کا لڑک کارا بس داڑے سر مسک تما دوننا ساتی امبو کشے بو گادے تینا ایک لشکر مچ مسر بسر خواجے پارن بیٹر چٹا دے تاٹی سائیں تفے مخٹی تینا امبل چکار کشار تا پیشن پچ بیر پھر جوڑ کرے در طول پھر توراٹی تیر پھر توراٹی یک دم سائیں ایک ساتھ یا خواج تھڑے ہی کی تو ککڑس سیسن کرے خواجہ سوت تا سلا تخا مونات تالے پر کرے نے تخانے رغاتی سائیں بڑھ کرے نے تخانے لانے باون ای تو استاس
اسی لکمہ صفے خواجہ پارن سیرک بس کرے بینگونس میزل تو خلقس دم درنگا سو تا تبلا یفے صدقہ مز خیرات کرے تینے جیبا ونتے کنتوے سرغاتاں کنگ نیکی کریں پارے بس تا گنو نن بادشاہ بندہ وڈیراو ننا کننگ اننا جے میں توڑو نن جنگلی کنن کنون دا خباز دیوس مسینا پیشنا یر پٹے بدنیے چلم چینے طرف دودھ تسلے او اینا اینگی داورا یر تاتینا پیشندہ ساسی کنا تو افے اسیرغ سائیں سوس کرے ایٹی تا بٹے باٹی خواجہ ایلوئے ایرا ایرغ خواجہ ایرا عدل تو ہوار کرے بٹے باٹی کی تا پاش کرے سائیں دا کلکاتے ٹی توڑے تا چپ کرے تا پائے باو تووا دوت تینا داسا سائیں کلکاک پرو ایتی افق ایک او باو انت مسنے انت بلا خلق نے انت سے کہ ریفل لگانے ارانگن او تا ایت کی تو قدرت اللہ نا تا پیشتما ببشی مانگ مومننا مومس کے سال میں انت مسک دے چانس بیماری سلکتا داسا جوانس بات بند داخ پھر سنے دوم مسنے مجھ مسلش کر بسر سائیں شروع مسریتے وار کسی تک کی تو تباو نے انت مسک انت جان سلک نے داسا نس کا جوانس سر کسی تک کی کہ شابشی مانگ وارو کبو ہمت کبو ڈاکٹر ہے تبو کہیں دا کا پیش تمہارے نا رمبا خواجہ پارن سینگا نفر ڈاکٹر اسکوٹر سے ابس دار ڈاکٹر دو خل قرآت خواجہ پارن اس پیدا انت مسنے نہیں پائے جوڑ خیرٹوس مسن اس ڈاکٹری تکے آخ ملنگی وا مردس ملنگی رہا کھننگی رہا ڈاکٹر خواجہ پارن سی تکے کی تو دا کے ڈاکٹر پارے بابا پیشتم بونم پیشتما دروازے بند کرے پیرغ باٹی نہیں چاوتا کشتا ڈاکٹر دون پاک دا کے ڈاکٹر بس کاوڑ کشا اس طرح خواجہ شاغا کلکٹی دانگن شیرا تدا خفظ کا اینگا نے خفظ کا خلق تا مچس دانگن مچس اینگا نے رغا کیڑے سٹار بائی تا گنڈا جوڑا خواجہ پارنس ملم پٹی کرے داسا دوار کرے مخلوق ببو داسا بسط خواجہ پارنس بائی دا گنو کیے کرے دا دے خنس دا کنا چیرو کا جاغا پای نیو گنو کسی ادائے چیوال رٹ مسچمی قرآن رفے نیند گنو کی پارے اونت گنو کس مسنے گنو کی سٹ کنا باو درے کنے سانگ کرے سانگم پدا بسر خواجہ لشکر برامنا تیاری مس افیندا کا جن مسن انا نیڑے بادشاہ مار سٹ نکالنا مس نکا ایسر کنے سرکر کوٹوٹی تو داسا مخلوق دانگنگ مسا کناڑے نن پوس کم برامی ہر ضعیف مس خواجہ انداڑے خوشی کرن مچی درس میڑ مسخرہ کرن او کم پدا ضعیف توار کرن سو بنا شرط شیفس مرو مخلوقس برو الرفنگ مرو آخری تگپ دس خاچن بش دروازے بند کر پای نی بند کرتا پای نی بند کرتا پای بس چلو ٹھیک ہے ہر کسیج کرے اڑو شاغا نمو بند کرو او ایک کنڈان تو سنے یہ کنڈان تو سنو چلس یخس گوری جو سسک چھکا نندرزا چرک خواجہ پارن اڑوپ شاغانو نیت کپن اور کسیت کرے دروازے مو بند کے نندا کنڈا اے کنڈا تو سنو ننداڑے کے صاف تما دا سدے تما مخلوق چریں گرن نندا جاغا تو سنو نیت کپنا باوا گدرا اجا میں کین کنا مارنا سیربے جوڑ کر نو تازو کرتا پوس کم مرے تاسا واپس ننگا ٹیوں گو دیے تا فنا کانا بس اجام داڑے خواجہ پارنس کشا تینا کونچی موچی نہ کس طرح پاکی تے خواجہ اس پوجغاتے کا مچی جوڑ کرے سیٹنگ کرے پوجغاتے او کم پدا خواجہ تورے مون رون کے مونا ٹیکنا عید کتوٹ کے روپ شاغا سٹ اراخ سید دا جوام متنو تو قدرت اللہ نامس خواجہ پارنس اس ریشے کنا جوڑ کرے تورے مونروں کے مونا قید کرتا ہو یرا سیفس کشا پاکی ریشے کنا کود کرے تورے مونروں کے مونا عید کرتا وٹ برو تاسی کود کرے مچا سکاتے بربان کاتے کاٹ میں کود کرے مونروں کے تورے مونا کے عید کرتا وٹ یرا آخر تیل خلطن اٹھتا تیل شاغا ذرس خوش کا خواجت کاٹما ٹوڑا مونا خوش کا تورے مونروں کے مونا عید کرتا وٹ تو کاوڑ بس انن خواجہ پارنس تخو کس تافو اناڑے سی خوش کا تیلیا دوئے تینا تافو ٹی خوش کا کاشما مونا انن کرے کنے کے تورے مونرو کے مونا کنا عید کتوٹ تو ضعیف مخا تو ای ضعیف پارے بشے چتورن شاہ بس نی دروازے بند کرک ایدہ گنو کیے کرن پائدہ نیو گنو کسی
ارا نیت وطنا والے نیت گنوں کی کرن اس پائے با ہونت گنوں کی کریں گنوں کی تو کنا مسنی ہفتہ رس خواجہ پائک کنا دا کا خواجہ